دنیا ءِ ہمک راج وتی یک دودے داریت، دودمان چہ راج ءَ زانگ بیت۔ کواسانی گوشگ انت، ہما راج کہ وتی دود ءُ ربیدگ ءُ وتی زبان ءَ کہ بے ہیال کنت، آ چہ راجدپتر ءِ تاکاں بیگواہ بیت ءُ زمانگ آئی ءِ پجار ءَ شموشیت۔ دانکہ یک راجے ءِ ربیدگی چیدگ وتی اسل رنگ ءُ گوناب ءَ برجاہ آں، آ راج مدامی ہست ءُ زندگ انت۔ دود ءُ ربیدگ بنی آدم ءِ وتی جند ءِ جوڑ کتگین آں ءُ دود ءُ ربیدگ مدامی ردوم ءِ تہا انت، بزاں ردان ءُ دیم ءَ روان انت۔ ہمینچو کہ چاگرد دیمروی کن، نوک نوکیں ٹیکنالوجی جوڑ باں۔ بنی آدم ءِ تب ءُ ہیل ءُ عادت ہم بدل بوان باں۔ بازیں دود ءُ ربیدگ مئے وتی دستا انت، پہ درور پچ ءُ پوشاک ءِ کارمرز کنگ، زبان ءِ کارمرز کنگ، سور ءُ آروس ءِ رسم کہ اے مئے وتی سرایاں۔ اگاں مارا وتی دود ءُ ربیدگ دوستاں تہ باید ما وتی جند ءِ پچ ءُ پوشاکاں کارمرز بکنیں۔ دود ءُ ربیدگ اصل ءَ یک راجے ءِ شر ءُ گندگ ءِ پجار کنگ ءِ ہما کرد انت کہ ہواریں دروشم ءَ راجی زند ءَ پوشاک گورا ءَ داں ءُ ہر راج ءِ سرپدیں مردم پہ وتی دود ءُ ربیدگانی گوناب کشی ءَ چہ وتی ذاتی نپ ءُ پائدگاں سر گوزاں ءُ انچیں درور دنیا ءِ دیما ایر کن انت کہ دنیا آہاں ہر وہد ءَ گیر کاری۔ بلوچ راج ءِ ربیدگی چیدگاں اگاں ما بچاریں تہ مارا سما ءَ کپیت کہ بلوچ راج دنیا ءِ تہا دود ءُ ربیدگانی حساب ءَ یک جتا ءُ پرمڑائیں ارزشتے داریت ءُ اے راج لہتے انچیں روشنائیں ربیدگی نقشانی واہندیں کہ چہ دور ءَ پجارگ ءُ نشان کنگ بیت۔